زندوں بیران کتا ماہگل ءِ دابانی پدا، وابوں بیگواہیں پدا آگہیں وابانی پدا۔ دوستی ءِ کسہ من دیوان ءَ چتو سرجم بی کہ منی نام ءِ گرگ تہلیں کتابانی پدا۔ پہ کجام اوست ءَ دگہ ماہلے شوہاز کناں، اے دلوں پیسرا باہینت ءَ حسابانی پدا۔ نیکی ہچبر چہ وتا گار نہ بیتیں ہمبل، پہ نزانتکاری چیا گار ئے ثوابانی پدا۔ او مسکیں ملگوری ءِ ایرگوات ءَ زریت بازارا، مہر اندیم نہ بی پلیں حجابانی پدا۔ دست نازرکیں زہیر کد ءَ تلاہ ءُ نقشیں، سر ءُ کولیگ چشیں کیپ ءُ شرابانی پدا۔ پدا من کجا چہ بیاراں ہما سبزگ ءُ کشاراں کہ گلیں ڈگار سوتکا بد ءُ انگریں لواراں۔ اگاں ہور ستر بگواری مئے زید ءُ ملگزاراں، پہ گدارے کس بگندی ہما گوستگیں بہاراں۔ گوزنت یاتاں گلیگاں شپ تہاریں، زہیر گرانیں گماں گوں بے تواریں۔ احمد زہیر۔ احمد زہیر بلوچی زبان ءِ ہما اولی شاعرانی رم ءَ ہوار انت کہ وتی تب ءُ رہبند ءِ ردا یک جتائیں پجارے جوڑش کتگ۔ مرچی 20 سال ءَ رند ہم احمد زہیر ءِ شاعری زیبناکی ءُ تامداری ءِ ہما سیمسراں سر انت کہ باز کم شاعر ءَ نصیب بیتگ۔ احمد زہیر لبزانک ءِ پڑ ءَ شاعری ءِ جہت ءَ زانگ بیت۔ زپتیں زہیر آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ 2017 ءَ ایشی ءِ دومی ایڈیشن چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا بیگ محمد بیگل احمد زہیر ءِ بارہ ءَ نبشتہ کنت کہ کئے بزانتیں کئی گماں گاریں زہیر، پہ کئیا گالاں پدا پربندگائیں۔ یک شاعری ءِ توار، یک شاعری ءِ پجار، شاعر ہم ہما شاعر کہ وہدے گم ءُ اندوہانی موج ءُ دنزانی تہا گار ءُ گمسار بہ بی، تہ یک مہگل ءُ دردانگی ءِ ہاترا شئیر کتار کنت۔ بلے آ گل ءِ صد ہزار گنجیں کئے انت، آ نزانت، پرچا کہ شئیر پربندگ ءِ وہدا آ چہ وتی چاگرد ءُ راج ءِ ترک ءُ تواراں بے ترانگ ءُ بے سما ءَ بی۔ بلے کدی کدی ہمے بے سمائی ابدمانیں شئیرانی رنگ ءَ بلوچی ءِ بانور ءِ پیشانی ءِ سرا چو شمشک ءَ ترپنت ءُ بلدیں سرگوپی ءِ دستکاری ءِ جار ءَ پریننت۔ اے بلدیں سرگوپ، اے زانوگریں نقشگر، اے دستکار شاعر احمد زہیر انت ءُ شئیرانی اے دپتر ہمائی ءِ زند ءِ مڈی زپتیں زہیر انت۔ تئی ٹہلانی تیراں دل نشان کو، تئی ٹہلانی تیراں دل نشان کو، منا چہ وت گنوک ءُ بدگمان کو۔ گوں ہوناں کاگدے نقشیں نبشتہ، پہ لال ءِ ہاترا کاگد روان کو۔ تہار ماہیں شپانی یات کایاں، منا استاراں تئی کسہ گشاں کو۔ ترا زاناں تب ءَ تئی شر زاناں، نیتکے وت میاری گت منا کو۔ پہ درمان دراہ نہ بنتیں کاری ئیں ٹپ، منا ایرجیگ جگر بریں گماں کو۔ بباں کولیگ ہما روچ ءُ شپانی، منی ہر جست ءِ پسو جی ءُ جاں کو۔ کتاں تو گپ گوں شومیں دزگوہاراں، زہیر ءِ نام دپ گوں مردماں کو۔ تئی ٹہلانی تیراں دل نشان کو، منا چہ وت گنوک ءُ بدگمان کو۔ زہیر ءِ دپتر ءِ سرجمی ءِ وانگ ءَ رند منی جند ءِ خیال ایش انت کہ زہیر یک روایت پسندیں شاعرے ءُ روایت ءِ باروا آ یک مزنیں شاعرے، بلے انچو معلوم بیت کہ دور ءِ انسانی ءُ راجی لوٹانی پیلو کنگ ءَ آئی ءَ زیات دلگوش نہ کتگ۔ انگت آئی ءِ تہا گیدی زانت، یونیورسل انٹیلیجنس ءِ رژن پکا نہ بوتگ۔ ہمے سوب ءَ منی نز ءَ آ چہ وتی ہمسر ءُ ہمراہانی کاروان ءَ سستگ ءُ جند ءِ گریشگ ءُ رنگراہاں اگول ءُ سرگردان انت، بلے زہیر ءَ وتی اے نزوری ءِ سما انت۔ چو کہ آ وت گوشی، چو نمیرانیں جہان ءَ بنی زندے لوٹاں، واہگ ءِ سرجمی ءَ دلجمیں عمرے لوٹاں۔ چریشی ءَ چہ پدر بیت کہ آئی ءِ مئیم انگت سرجم نہ انت۔ آ انگت دیمترا روت، بلے دریگت آ وتی ارواہ ءَ یونیورسل سول ءَ گوں ہوار بکنت ءُ وتی گاماں گوں دور ءِ گاماں ہمگام بکنت۔ بہار ءُ بہارگاہ ءِ پلاں توئے، منی درد ءُ دورانی درمان توئے۔ تئی زند ءُ ارمان صد بے بلا، منی زندمانی ءِ ارمان توئے۔ نہ گنداں مہ گنداتاں بے تو کسے، منی زرد ءِ آدینک ءُ چماں توئے۔ پہ دیدا من تنیگاں دلبر تئی، منی وژدلی گوں مراداں توئے۔ سپاہانی گل نشتگاں ہم ردا، کہیبانی بانک سروگاں توئے۔ نمیران ئے تو گوں وتی دروشما، زہیر ءِ زہیری گوں شئیراں توئے۔ آئی ءِ عشق ءِ تہا سوزمان انچو باز انت کہ آ سرا بگر داں پاداں یک سوزمانے ءُ اے رنج ءُ اندوہانی بیان اچ زہیرا شرتر دگہ کسے ءَ ہم نہ کتگ۔ پہ تو اے گرانیں گماں درد ءِ درمان بیتگاں۔ انگر ءُ تبد ءُ لیوار ءُ آس ءِ دیمپان بیتگاں۔ پہ امیتے زہ سریں سنگاں دلوں ایر کو، بلے بے گومی ترندیں شگاناں ہون شنزان بیتگاں۔ بلے اینکدر ظلم ءُ جپاہانی بوگ ءَ رند ہم آ اوپار کشیت ءُ گوشی، رنج ءُ اندوہ ءُ گم ءُ درد سر ءُ چماناں، چمے سوگاتاں جگر سوچیں مرادے لوٹاں۔ زہیر ءَ وتی عشق ءِ رنگراہانی تمامیں سکی ءُ سوری دوست اَنت۔ آ چریشاں وتا یک دمانے ہم رکینگ نہ لوٹی۔ آئی ءِ چماں دل درد ءُ اندوہانی میار جل اِنت ءُ لوگ ءِ اتکگیں میار ءَ کئے نہ جلی؟ بے شک اے مضمون ءِ بابت ءَ زہیر ءِ وش گپتاری وتی مٹ وت اِنت۔ درد ءُ اندوہ ءُ گمانی جاہیں، اے دل ءَ من چون درمان بکناں؟ پیسرا جیگ چہ گورجیگا در کپتا، نوں کجا ترونگلیں ارساں بکناں؟ یکبرے واہگا بچکاسی کہ وتا آس ءُ انگراں بکناں۔ زندگی نی ترا پہریزاں چتور کہ ترا چینچک ءِ دیمپان بکناں۔ عشق ءِ پڑا مدامی ناکامی ءُ نامرادیاں زہیر ءِ زند ءِ یدارا ناامیتی ءِ گردابا چگل داتگ ءُ اے ناامیتی ءِ ترندیں شہماتاں زہیر ءَ را تہر تہریں بژن ءُ اندوہاں گوں دچار کنائینتگ ءُ آئی ءِ شاعری ءَ را یک انچیں گونابے بکشاتگ کہ مئے نوکیں شاعری ءِ تہا باز کم شاعراں نصیبا انت ءُ اے گوناب ناکامی ءُ نامرادی ءِ رنگا انت۔ اے رنگ ءِ آیگ ءَ گوں شاعر وت پسند ءُ جند پسند بی ءُ زہیر ءَ ہم وتا چہ اے کالب ءَ در کت نہ کتگ۔ زند ءِ زبہری ءُ نامرادیانی چاپ ءُ نشان آئی ءِ شئیرانی تہا پدر انت۔ آ ناامیتی ءُ نامرادی ءِ ہالاں چوش تالان کاں کہ پدا من کجا چہ بیاراں ہما سبزگ ءُ کشاراں کہ گلیں ڈگار سوتکگ بد ءُ انگریں لیواراں۔ اگاں ہور ستر بگواری ماں اے زید ءُ ملگزاراں، پہ گدارے کس بگندی ہما گوستگیں بہاراں۔ بلے اگاں کدی ہم دل ءُ ہمدردے وتی دل ءَ نزیک کاں ءُ پہ زہیر ءِ ٹپانی درمان ءَ دستے شہاری تہ زہیر آئی ءَ دیر داری، پرچا کہ قول آئی ءَ پہ درمان دراہ نہ بنتیں کاری ئیں ٹپ، منا ایرجیگ جگر بریں گماں کو۔ یا کہ آزگیں ٹپ ءِ درد ءِ درمان ءَ ساہگریں بے میار پیداکیں۔ ادا ساہگریں بے میار ءِ کارمرز ءَ پہ جوانی بچار ایت۔ زہیر اگاں کدی ناامیتی ءُ نامرادی ءِ کورچات ءِ تہا روژنائی ءِ ٹکے گندیت تہ زوت گال پر بندی۔ دیم ءَ نوکیں کشار پیداکیں، پہ مرادے بہار پیداکیں۔ بلے دمانے نہ گوزیت کہ امیت ءُ روژنائی ءِ ہمے ٹک چہ دیدگاں ٹگلیت ءُ زہیر پدا ناامیتی ءِ سیاہ ءُ تہاریانی تہا کپیت ءُ گوں ایر بکتگیں دلی ءَ گالان کاں کہ سیل کنیت مرچی آسمی پلاں، باندا تبد ءُ لیوار پیداکیں۔ یا پہ اے مرتگیں کشاراں، پہ اے مرتگیں ڈگاراں کہ پہ دلجمی بگواری چشیں جمبرے نہ گنداں۔ بلے زند ءِ زپتی ءُ نامرادی ءِ آزگیں ٹپ برے برے انسان ءَ نہ مرینی ءِ بلندی ءَ ہم برنت ءُ سر کناں ءُ آ زند ءِ زہر ءُ کچلیں راستیاں چوش دیم پہ دیم کاں۔ مرگ تئی منت ءَ پرچا من بزیراں مپت ءَ، دلجماں رپتگیں ارواہ پدا ساہ نباں۔ تہاریں شپ منی وت پاسبانیں، نیاہگ تئی چشیں چندان بوتگ۔ نہ مرینی ءِ یک وشیں مثالے جہل ءِ شعر ءِ تہا پیداور انت، گوشیت۔ وژدلی تنگانش اگاں زہر ءُ کچلاں، ہاترا لال ءِ جور نہ انت شیر ءُ شکل انت۔ بہرحال زہیر ءِ دپتر شریں شاعرانی یک گنجے۔ ما کجام کجام شاعرانی بابت ءَ نبشتہ بکنیں؟ اے دپتر ءِ بابت ءَ نبشتہ کنگ ءِ واستہ وت یک ٹوہیں دپترے درکار انت ءُ ما اے گرانیں کار ءَ اے دور ءِ آؤکیں کرنانی نگدکار، زبان کواسانی کوپگ ءَ دئیگ لوٹاں۔